السلام علیکم دوستو، یہ فوجی نے گھوڑے رکھے ہوئے ہیں، یہ دیکھیں۔ یہ دیکھیں۔ پٹواری رینجر پکڑے، یار بیکار بندہ۔ اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو سبسکرائب کر لیں۔ بندہ بݨے کم ولا نہ کرے۔ کم کرے۔ میں برابر شروع تھی ویسی۔ ہتھ لے کھڑی، حرام دی کھادی کھڑا ہوئے۔ انہیں کول کھاندا، پیندا، اٹھدا، ٻہندا، ڄمدا، بݨدا۔ بولا، پیسے ݙیو، پیسے ݙیو، پیسے ݙیو۔ یہ دیکھیں، سامنے سیب کا اللہ تعالیٰ ہدایت دے، کیا کرنا۔ یہ میڈیکل ہسپتال۔ واپس گھر میں بند۔ چنڳ بھلا سفر ہے، ݙیہاڑ دا سفر ہے۔ ایݙے ویگن کرݨ ڳئے ہن بھلا اتھاں مطلب۔ اے آکھسن بھی سویرے آ ونڄائے۔ تے ہݨ نہیں ویندے۔ گھرے تیݙے ولدا پئے۔ یہ دیکھیں، یہ گھوڑے۔ اللہ تعالیٰ کوں جو منظور آ۔ بݨا، بݨے نہیں دا۔ ابا کوں وچ آن۔ یہ دیکھ لیں، شاہ صاحب ہیں، ابو جان ہے۔ شاہ صاحب، کوئی ڳالھ ݙسو، شعر سݨاؤ۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ سبحان اللہ۔ اڳوں۔ سبحان اللہ۔ جہاں، یہ جہاں چیز ہے، یہ لوح و قلم تیرے ہیں۔ تیرے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ تساں سݨاؤ سئیں کوئی۔ بس شاہ صاحب سݨا رہی ہک غزل۔ کوئی چھوٹا موٹا ہے، ݙو لائنیں والا۔ خودی کو کر بلند اتنا ہر تقدیر سے پہلے، خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ تساں سݨاؤ۔ حسینہ جمیلہ دا منہ موڑ ݙتا۔ حسینہ جمیلہ دا منہ موڑ ݙتا۔ ہک محمد بݨا کے قلم توڑ ݙتا۔ سبحان اللہ۔ تساں سݨاؤ سئیں ہݨ تہاݙی۔ اچھا، تساں سݨاؤ۔ الحمدللہ۔ سبحان اللہ۔ تساں سݨاؤ سئیں۔ اچھا، کیڑھا ہووے؟ ایویں کوئی ݙو لائن۔ اچھا، نہیں، شعر ہووے کہ نہ؟ شعر ہووے، اسلام۔ یا شعر چا پڑھ جاندے نا۔ اچھا سر۔ ہاں، آکھے سئے راہ ویندے، سئے چن ورگے، اے مکھڑے دل تے اڑک پوندن۔ تیر محبت زہر بھرے تھی، بے وس جگر توں چھڑک پوندن۔ نہیں لکھ لقمان چھٹا سڳدے، جݙوں پھوڑے دل تے پھڑک پوندن۔ مول عشق دی پوڑی تے چڑھ ڳئے ہے، پیر قدم وا تھڑک پوندن۔ آکھے نت غیر دی محفل وچ ٻہہ ویندا ہیں، میݙا درد ودھیندا رہ ویندا ہیں، میں ہتھ چلاواں توں ݙکھ پوندا ہیں، او چک پاوی توں سہہ ویندا ہیں۔ واہ، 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 واہ۔ کیا حال ہے؟ غازی، غازی، ہݨ میں شعر سݨاواں۔ ہاں، توں سݨا۔ اچاݨ جتنا، جھکاݨ جتنا، اچاݨ جتنا، جھکاݨ جتنا، بھاویں توں زمین کوں لتڑاں جتنا، حسین پاک کوں یاد کیتا کر، ثواب ملسی پہاڑ جتنا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یہ دیکھو، آج کی ویڈیو اینڈ کرتے ہیں۔ چینل پر نئے ہیں تو چینل کو سبسکرائب کر لیں، فالو کر لیں۔ آج کی ویڈیو یہاں تک اینڈ کرتے ہیں۔